اگر ہم قوم کی حیثیت سے اپنی اپنی ذمہ داریوں کو سمجھ لیں تو آدھے سے زیادہ مسائل حل ہو جائیں۔ ہم وہ قوم ہیں، غالباً جانتے سب کچھ ہیں، لیکن جب عمل کا وقت آتا ہے تو سب بھول جاتے ہیں۔ ہر رکشہ اور ویگن کے پیچھے لکھا ہوتا ہے، صفائی نصف ایمان ہے۔ چونکہ پیچھے لکھا ہوتا ہے، اس لیے شاید نظر نہیں آتا۔ جب ہم کھا کر خالی ریپر، پانی پی کر خالی بوتل یا جوس کا ڈبہ وغیرہ گاڑی سے باہر پھینک دیتے ہیں یا چلتے چلتے راستے میں پھینکنا اپنا فرض سمجھتے ہیں، اور شاید ہم بھول جاتے ہیں کہ گندگی ہم پھیلا رہے ہیں۔ یہ ہمارے لیے ہی نقصان دہ ہے اور ہمارے پھیلائے ہوئے گند کو حکومت صاف کرے، کیونکہ یہ حکومت کی ذمہ داری ہے۔ دراصل ہمیں عادت ہو گئی ہے ہر بات کا ذمہ دار حکومت کو ٹھہرانا۔ تے قوم صاف صفائی نا بھاز مطلب کہ پانہ کہ صفائی نصف ایمان ءِ، اور عملی طور پہ نن داڑا عمل کننگ ٹی افن۔ دا خاطران کہ نن ہندا تینا کینہ صفائی ءِ، اگہ دکان اسے نا صفائی ءِ، اودے صرف تینا دکان آ نن صفا کینہ، مونی کچرا تے بٹنہ کہ بھئی ننا ہراکہ فرض اسکہ او ادا مسک۔ دا سوچپنہ کہ بھئی دا کچرا تے نن اسہ محفوظ ءُ جاگہ سے آ ڈسٹ بین نا طریقہ کار اس can, ہموٹی مطلب کہ نن تینا دافتے اسہ جاگہ مچ کین تا، تاکہ معاشرہ صاف ستھرا مرے۔ انتئے ننا اسلام ٹی بھی ہندا ارے کہ بھئی صفائی ہراکہ ارے او انسان نا نصف ایمان ءِ، ایمان نا نیمہ حصہ ءِ۔ تو ہندا طریقہ اٹ کنا گزارش ءِ بندغ آتان کہ بھئی اگر صفائی ستھرائی اس کیرہ، اوفتا تینا ہند کہ کچرا اس اریر، اوفتے اسہ جاگہ سے آ محفوظ کیر۔ دا افک کہ بھئی ہراکہ ادارہ جوڑ مسنے، او برو صفائی کرو تہ، ننا ہچ ذمہ داری افک۔ تو کنا خیال ٹی پاو کل ئنا ہندا شعور مرے تا کہ دانا زیہا عمل کیر، تینا علاقہ ءِ صاف ستھرا کیر۔ ارے دکان تا مونا ٹاؤن ئنا ذمہ داری ءِ، شامی او ہرفک دا کچرا تینا۔ بایدے ننے آ بھی دا فرض ءِ کہ نن مچ کین اسہ جاگہ تخن تا، دہن کچرا کپن کہ دا ہر ریڑہ نا کنڈا کار، ہر دکان نا مونا کار تخن، احتیاط مرے۔ اور دا کل ءِ واپس او ہرفیر، شام ئنا انت کیر، صفائی نا بھاز خیال ءِ تخن، دا کل ئنا ذمہ داری ءِ۔ کل نن بایدے کین دا گڑا نا انت اسے، دا کچرا تے کل ءِ اسہ سائیڈ آ کین، شام ئنا او بحر ہرفرہ تا، بایدے دانا بھاز خیال ءِ نن تخن۔ اور مونکو تے بھی نن ہندا پان بھئی نم احتیاط کبو صفائی نا بارٹ، بازار نا دا کل ئنا ذمہ داری ءِ۔ دا اسٹ نا افک کہ بھئی نن اوکا بٹین تا ولدا ایڑے انت کرے تا، دا کل ءِ نن مچ کین، دافتے بایدے اسہ جاگہ کین، شام ئنا او ہرفرہ۔ اگر گھر ہمارا ہے جس کی ہم صفائی کرتے ہیں تو گلیاں، محلے، یہ سڑکیں، سب سے بڑھ کر یہ ملک بھی ہمارا ہے جس کے وجود سے ہم پہچانے جاتے ہیں۔ لہٰذا ایک قوم کے ناطے اپنی ذمہ داریوں کو سمجھنا ہی سمجھداری ہے۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔